السلام عليڪم ناظرين ڌرتي ٽي وي ۾ ڀليڪار مان آهيان منظر عزيز سڀ کان پهريان شامل ڪنداسين هن وقت جون هيڊ لائنز. وزيراعظم عمران خان جي صدارت هيٺ وفاقي ڪابينا جو اجلاس، اجلاس بعد بريفنگ ڏيندي وفاقي وزير فواد چوڌري چيو آهي ته ڪابينا اجلاس ۾ اليڪشن ۾ اي وي ايم جي استعمال تي غور ويچار ڪيو ويو، اليڪشن ڪميشن سائنس ۽ ٽيڪنالاجي واري وزارت کي خط لکي 3900 اي وي ايم مشينن جي فراهمي جو چيو آهي، اليڪشن ڪميشن کي گهرجي پنهنجي شرطن تي ٻڌل هڪ ٽينڊر جاري ڪري، حڪومت اليڪشن ڪميشن کي اي وي ايم فراهم ڪرڻ لاء تيار آهي. اي وي ايم جي استعمال لاء سمورين سياسي جماعتن کي ڪردار ادا ڪرڻو پوندو، گوادر ۾ جاري احتجاج جي ماڻهن سان ڳالهيون ڪيون وينديون، 500 اربن جو سدرن بلوچستان لاء پيڪيج جو اعلان ٿي چڪو آهي، خطي ۾ پاڪستان سڀ کان سستو ملڪ آهي. معاشي سرگرمين کي هٿي ڏيڻ لاء سرگرم آهيون، پاڪستان ۽ گڏيل عرب رياستن جي شهرين ۾ تاريخي رشتو آهي. دبئي ۾ سنڌ سيڙپڪاري ڪانفرنس کي خطاب ڪندي پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري چيو آهي ته ڪراچي هن وقت پاڻي جي کوٽ کي منهن ڏئي رهيو آهي، پاڻي جي کوٽ ختم ڪرڻ لئي ياداشت نامي تي صحيحون ڪيون آهن، پاڪستاني برادري گڏيل عرب رياستن ۾ سيڙپڪاري ڪرڻ جي خواهشمند آهي. ڪانفرنس کي خطاب ڪندي سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته سنڌ ۾ ايران ۽ سعودي عرب کان وڌيڪ ڪوئلو موجود آهي، سنڌ زرخيز زرعي زمين آهي، سيڙپڪاري ڪانفرنس ۾ سنڌ اندر سرمائيداري جا خواهشمند عربن سميت گڏ دنيا جي ڪنڊ ڪڙڇ مان پاڪستاني توڙي ٻين ملڪن جا سيڙپڪار ۽ ڪاروباري شخصيتون ۽ وڏو وزير مراد علي شاهه تقريب ۾ شريڪ. P P M N A Sherry Rehman چيو آهي ته وفاقي سرڪار جو صوبن جي ترقياتي رٿائن لاء رقم جي فراهمي روڪڻ جو فيصلو غير آئيني آهي، وسيلن جي کوٽ جي ذميوار وفاقي حڪومت آهي، وفاق پنهنجو مالياتي بار صوبن کي منتقل ڪري پنهنجي آئيني ذميوارين هٿان هٿ کڻڻ گهري ٿي. تعليم واري وفاقي وزارت پاران چئن صوبن جو اجلاس اڄ طلب، سياري جي موڪلن، تعليمي ادارن ۾ ڪورونا جي صورتحال ۽ شاگردن جي ويڪسينيشن تي غور ويچار ٿيندو، صحت واري وزارت سياري جون موڪلون جنوري جي آخر ۾ ڪرڻ جي تجويز ڏئي ڇڏي. P P M N A Shadia Marri چيو آهي ته ملڪ ۾ مهانگائي جي سونامي باوجود نااهل حڪومت نئين مني بجيٽ آڻڻ جي تياري ڪري رهي آهي، عمران نيازي ايمانداري جو ڍونگ ڪري ماڻهن کي بيوقوف بڻايو، عمران نيازي سرڪاري دوري دوران ملندڙ گهڙي به کپائي ڇڏي، اڄ ملڪ مالي بحران جو شڪار ۽ قومي خزاني تي I M F جو راڄ آهي. نالائق حڪمرانن کي ڇوٽڪارو حاصل ڪيو ويندو ۽ بلاول ڀٽو زرداري ايندڙ وزيراعظم هوندو. عالمي منڊي ۾ تيل جي اگهن ۾ گهٽتائي کانپوء حڪومت پاران پيٽروليم شين جون قيمتون 11 رپين تائين گهٽ ڪرڻ جو امڪان، ذريعن موجب پيٽروليم شين جي اگهن ۾ 16 ڊسمبر کان لاٿ اچي سگهي ٿي، ايندڙ 15 ڏينهن ۾ پيٽرول 11 رپيا ۽ ڊيزل 9 رپيا في ليٽر گهٽائڻ جو امڪان. سپريم ڪورٽ ۾ سيڪنڊ ايمپلائيز ايڪٽ ڪالعدم قرار ڏيڻ خلاف وفاقي حڪومت ۽ برطرف ملازمن جي نظرثاني اپيلن تي ٻڌڻي، 1993، 1994 تائين ڀرتيون مستقل بنيادن تي ڇو نه ڪيون ويون، سڀ غلطيون تڏهوڪي حڪومت جون آهن، جسٽس عمر عطا بنديال ريمارڪس ڏيندي چيو آهي ته رياست ۽ عوام جي پئسي سان 2010 ۾ پنهنجي غلط جو داغ ڌوئڻ جي ڪوشش ڪئي وئي. ملڪ ۾ هر پاسي اشرافيا جو قبضو آهي، اشرافيا شخصيتن جي نه پوري طبقي جو نالو آهي. رضا رباني صاحب اهو هي معاملو پارليامينٽ ۾ به کڻي سگهون ٿا، ملازمن سان همدردي آهي پر قانون جا پابند آهيون، سڀاڻي هن ڪيس کي ختم ڪري ڇڏينداسين، عدالت ڪيس جي ٻڌڻي سڀاڻي تائين ملتوي ڪري ڇڏي. ڪراچي جي مختلف علائقن ۾ گئس پريشر گهٽ، شهرين کي پريشاني، ڊفينس، صدر گارڊن ۽ گلشن اقبال جي علائقن ۾ گئس جي اڻاٺ برقرار، جنرل انڊسٽريز کي گئس بندش ڪرڻ باوجود گئس جو بحران ٽهيو. مسلم ليگ نون جي صدر شهباز شريف چيو آهي ته حڪومت ٽن سالن ۾ ملڪ کي مهانگائي، غربت ۽ بيروزگاري جي سمنڊ ۾ ٻوڙي چڪي آهي، حڪومت عوام کان انتقام وٺي پئي، عوام حڪومت جي ناقص ڪارڪردگي سبب مايوس ٿي چڪو آهي، گئس جي بندش سان لکين ماڻهو بيروزگار ٿي ويندا، ملڪ ۾ گيهه ساڍا چار رپيا ڪلو ملي پيو، ٽن سالن ۾ 2000 ارب رپين جو قرض ملڪ تي چاڙهيو ويو، ڇا ان کي تبديلي چيو وڃي؟ ڪيٽيگري سي ملڪن ۾ ڦاٿل پاڪستانين جي وطن واپسي لاء سهولتون ڏيڻ جو فيصلو، اين سي او سي موجب پاڪستاني شهرين کي 31 ڊسمبر تائين وطن واپسي جي اجازت ڏني وئي، ويڪسين سرٽيفڪيٽ، ٽيسٽ ۽ قرنطينه جي شرطن کي پورو ڪرڻو پوندو، اڪثر ملڪن ۾ 15 کان 18 سالن جي ٻارن کي ويڪسينيشن شروع ناهي ٿي، 15 سالن کان 18 سالن جي ٻارن لئي ويڪسينيشن جي شرط ۾ نرمي ڪئي وئي آهي، 15 کان 18 سالن جي ٻارن کي 31 جنوري 2022 تائين سفر جي اجازت هوندي. Sindh high court Sukkur bench پاران ناياب نسل جي پکين جي شڪار بابت رپورٽ پيش نه ڪندڙ آفيسرن مٿان ناراضگي جو اظهار، ٻڌڻي دوران درخواستگذار چيو آهي ته ناياب پکين جي شڪار وسيلي نسل ڪشي ڪئي پئي وڃي، شڪار سبب جهنگلي جيوت سان گڏ چوپايو مال به ماريو پيو وڃي، جنهن علائقي ۾ شڪار ڪيو پيو وڃي اتان جي رهواسين جي زندگي عذاب ٿي وئي آهي، پکين جي شڪار کي روڪرائي ذميوارن خلاف ڪارروائي ڪئي وڃي. عدالت سرڪاري وڪيل جي درخواست تي مهلت ڏيندي ايندڙ ٻڌڻي تي رپورٽ پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. ملڪ جي ٿيل تباهي جا ذميوار نون ليگ جا فلاسافر آهن، ملڪي خزاني ۽ عوام تي پيل بار جي ذميوار نااهل ليگ آهي، وفاقي صلاحڪار شهباز گل جو شاهد خاقان عباسي جي بيان تي ردعمل. وڳڻ ۾ ڌرتي ٽي وي نيوز جي انچارج سينيئر صحافي عمران تنيو ۽ فرحان تنيو جي روڊ حادثي ۾ فوت ٿيل نوجوان ڀاء عدنان تنيو جي جنازي نماز ڳوٺ ٿرڙي هاشم ۾ ادا ڪئي وئي، مڙهه مقامي قبرستان ۾ مٽي ماء حوالي، آخري رسمن ۾ سياسي سماجي ۽ مذهبي شخصيتن، صحافين ۽ علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. فوتي نوجوان جي وارثن سان تعزيت جو سلسلو جاري. ڪراچي جي جناح اسپتال ۾ young doctors association democratic ۽ young doctors association group ۾ posting تان جهيڙو، ٻنهي گروپن جو جناح اسپتال جي ڊائريڪٽر جي آفيس اڳيان احتجاج، هڪ ٻئي کي ڌڪا، نعريبازي، ڇڪتاڻ، اسپتال انتظاميا رينجرز ۽ پوليس کي طلب ڪري ورتو. اسرائيلي وزيراعظم جي ابوظهبي جي ولي عهد شيخ محمد بن زيد النهيان سان ملاقات، وچ اوڀر جي صورتحال تي غور ويچار، ٻطرفي سهڪار وڌائڻ تي اتفاق. ڪراچي جي نيو ڪراچي واري علائقي ۾ وڪيل ناري قتل، سيڪٽر فائيو جي ۾ 20 ورهين جي صبا کي ڇرين جا وار ڪري قتل ڪيو ويو، لاش عباسي شهيد اسپتال منتقل، پوليس موجب ناري جي قتل ۾ پاڙيسري ملوث آهي. ڪراچي جي خلجي ڳوٺ ۾ رينجرز ۽ پوليس جو منشيات وڪرو ڪندڙن ۽ ڏوهارين خلاف گڏيل ڪومبنگ آپريشن، رينجر ترجمان موجب آپريشن دوران ٽن جوابدارن کي گرفتار ڪيو ويو، هٿيار، بارود ۽ منشيات هٿ ڪئي وئي. ۽ پاڪستان ۽ ويسٽ انڊيز وچ ۾ ٻي ٽوئنٽي ميچ اڄ کيڏي ڪراچي نيشنل اسٽيڊيم ۾ کيڏي پئي وڃي، پاڪستان مخالف ٽيم خلاف ٽاس کٽي پهرين بيٽنگ ڪرڻ جو فيصلو ڪري ڇڏيو.